اے مشین لگی ہے جی، اج کل جیہڑی لیٹسٹ مشین آئی ہے، نال ہی گڈیاں بنانی پئی تے نال ہی کٹائی شروع ہے جی۔ واہ جی واہ۔ نال ہی گانے لگے ہوئے جی، واہ جی واہ۔ اے تکو جی، نال ہی کٹائی تے نال ہی گڈی۔ واہ جی واہ، میں آکھیا کمال ہی ہوئی گیا۔ اے تکو جی مشین لگی ہوئی ہے جی۔ واہ جی واہ۔ بہت ہی زبردست۔ اور جی خان صاحب، اے تکو جی مشین لگی ہے جی۔ واہ جی واہ۔ خان صاحب لوگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگے جوڑے تکڑے خیر دی؟ پشتون دے؟ پشتون دے۔ واہ جی واہ۔ اور روزہ کیسا جا رہا ہے؟ الحمدللہ، روزہ بالکل اچھا چل رہا ہے۔ ماشاءاللہ جی۔ کیا نام ہے آپ کا؟ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرساں کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تساں تکی اپنا فیملی یوٹیوب چینل دیسی فوڈ مصطفیٰ، ایک نویں ویڈیو کنی تے پیش ہاں۔ جیسا تکی سکنے کہ اج اساں موجود ہاں، اساں اپنے پرانی جگہ پر جتھے اساں بچپن گزاریا۔ اج اساں موجود ہاں جی پرانی ڈڈیال۔ اج اتھے تساں تکی سکنے کہ بیک سائیڈ پر کنکاں نی کٹائی شروع ہے اور باقی مشیناں شیناں لگیاں، کوئی کٹائی کری رہے، کوئی گاہی رہے۔ تے امید کرساں کہ اج نی ویڈیو تساں بہت پسند آسی۔ اگر پسند آسی تے لائک کمنٹ کرنا ہے، چینل پر نئے تے کائنڈلی سبسکرائب کرسو، ساتھ بیل آئیکن دباسو تاکہ تساں کی نویں ویڈیو لبنی رہے۔ ماشاءاللہ رمضان جیہڑا روزے کافی اچھے گزری رہے، امید کرساں تساں نے کافی اچھے گزری رہے سن۔ باقی جیہڑے اتھے ورکر لگے انہاں کولوں پچھاں کیا کوئی صورت حال ہے۔ اور مشین لگی ہوئی ہے، جیہڑی لیٹسٹ نویں مشین آئی ہے، تکی سکنے کہ پئی آں، نال ہی کٹائی کرنی ہے، نال ہی گڈی بنانی ہے۔ اور اج تساں کی دساں جے نال پرانی مشیناں وی دساں، نال کسا کوئی کٹائی کرنے، نال کسا کوئی گاہنے، اور مکمل ویڈیو سی۔ باقی جلنے آں تساں ویو دسنے آں۔ تے موسم گل کیتی جائے تاں میٹھی میٹھی دھپ ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا جیہڑی ہے، اور اتھے کافی سکون ہے ماشاءاللہ، بالکل کوائٹ جگہ ہے۔ باقی جلنے آں، مشین او پہنچی گئی ہے، اساں آئے ساں دسنے واسطے اتھے لگی سی، باقی او پہنچی گیا۔ آئی جاؤ جی جلنے آں۔ تو پیارے ویورز، کٹائی جیہڑا کنکاں نی شروع ہے، کچھ تاں کٹی رہے، کچھ کٹائی کری رہے، باقی تکی سکنے کہ جگہ جگہ پر مشیناں لگی ہوئیاں، بہت ہی نظر آئی رہی سی۔ اس تو بعد ہن جیہڑا منجھاں کھلی گئیاں، عوام جیہڑا نا کٹائی کری رہی ہے تے نال ہی منجھاں کھلی رہی کہ چارہ انہاں کی لبھی جائے۔ باقی تکی سکنے کہ عوام آئی رہی ہے تے کٹائی شروع ہے۔ باقی یہ مشین چلتی وی ہے، ہن تاں شروع ہونا کم، باقی کنک جیہڑا اتھے نا کٹھی کیتی وی ہے۔ اے چاچا موجود ہے۔ ہاں جی چاچا، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ صحت کیسی ہے؟ اللہ نا شکر جی، خیریت۔ اور سناؤ، کاروبار ٹھیک چلی رہیا؟ کاروبار ہے کہ دیکھو نا، زمینداری ہے نا۔ واہ جی واہ۔ کتنی کنک ہے جنوں سونی؟ یہ تقریباً سرکار کو 35 بیگھے ہے جی۔ ٹھیک ہو گیا۔ باقی اج مشین سونی ہے آئی؟ جی جی۔ ٹھیک ٹھیک۔ اختتامی مرحلے پر پہنچے ہیں ہن۔ اچھا اچھا، ہور کس جگہ گھر سونے؟ اساں نے نا مہاجر کالونی۔ کیا نام سونا؟ الیاس۔ ٹھیک ہو گیا۔ روزہ کیسا چل رہیا؟ بہترین جی، جنہاں رکھے ہوئے انہاں نے صحیح ہے، تے میں شکر نا مریض ہاں، کوئی نہیں۔ اوہ اوہ اوہ۔ چلو جی۔ اے ادھر کرو نا اس پاسے۔ میرا چھکی تے ہور نہ پاڑے۔ چاچا، کنیاں کی منجھاں گائیاں رکھیاں نے؟ یا گھر استعمال نے؟ حسب معمول گھر رکھیاں اپنی ضرورت واسطے، چار ایک تے نکے بھائی کول ہیاں، تقریباً 21، 22 نے۔ ماشاءاللہ جی چاچا، میں نا کہ زبردست نظام سنا۔ اساں حالے تک قلعے پر بدھیاں ہویاں لوکاں نے فصل نہ اجاڑنے تے لوکاں کی شرم نہیں اچھنی۔ ہاں۔ ہاں، اے تکے نے لگا پچھے تے پار او میں او تکے نا ادھر دسی دیاں، آئی دی میں یہ بنا سنگے۔ اے کیا آنے وہ چار دانے سارا آرام نے کھوالی کنا اور کوئی۔ اوئے ہوئے ہوئے۔ ٹھیک۔ چلو، انہاں نے چارہ، انہاں نے۔ چلو، چارہ تاں ہے، لیکن دو دن صبر کری جاندے کہ چارہ جڑا، اوہدے وی کوئی چائی کھڑنا۔ آہ، ایہہ گل ہے چاچا۔ تے باقی کہنے کنے دن لگے کٹائی کرنے تساں کی؟ ایہہ اساں کی ہفتہ ہوئی گیا جی۔ ہفتہ ہوئی گیا؟ ہاں۔ واہ جی واہ۔ اجے مزید ہور دوئی جگہ پر رہنی ہے، نیکسٹ اوپر سرو والی سائیڈ تھوب۔ اچھا، ایہہ سنی اپنی زمین باڑیاں یا ٹھیکے پر؟ ٹھیکے پر رہنے جی۔ ٹھیکے پر کیا حساب کتاب ہے کچھ؟ ایہہ اساں 6000 روپیہ بیگھے نا دینے ہاں۔ اچھا۔ 1500 کنال نا۔ ٹھیک، ٹھیک۔ زبردست۔ تے ایہہ مشیناں نا کیا کوئی مل مکا؟ مشین اپنی ہے جی، ذاتی ہے۔ اپنی، واہ جی واہ، چاچا۔ ٹریکٹر ذاتی ہے، مشین اپنی۔ ایہہ نہ ہوئے تے اتنی زیادہ ذمہ داری کری نہیں سکنا۔ واہ جی، واقعی ذمہ دار بندے ہو رہے ہیں۔ جی۔ کہڑی تعلق نال برادری رکھنے ہو؟ گجر برادری جی۔ گجر برادری، واقعی جی، جٹ قوم۔ ایہہ تاں میں نا کہ گھراں دیسی گھیو تے دودھ تے مکھن۔ او تاں ہائے ہائے ہائے۔ ایہہ کوئی نہ ہوئے تے فائدہ کیا؟ ہاں چاچا، واقعی گل کرتے نے۔ ٹھیک ہو گیا چاچا، تے مشین کہنے لانے ہن۔ ایہہ دساں اپنے ناظرین کی۔ باقی اے ٹرالی آئی گئی جی، تے ہن اتھے اپنا، اتھے ساریاں گڈیاں کٹھیاں کرسن۔ واہ جی واہ۔ باقی آپ یار مشین سٹارٹ کرنے جی۔ اے مشین چلی گیا جی۔ واہ جی واہ۔ اے تکو جی مشین سٹارٹ ہوئی گئی، گڈیاں شروع ہوئی گئیاں پینا کنک گاہی رہے۔ اس سائیڈ پر پو نکلی رہیا۔ واہ جی واہ، اے دانے نکلی رہے جی۔ واہ جی واہ۔ اس سائیڈ پر پو نکلی رہیا، سارا کٹھا ہوئی رہیا اتھے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے مشین لگی ہے جی، اج کل جیہڑی لیٹسٹ مشین آئی ہے، نال ہی گڈیاں بنانی پئی تے نال ہی کٹائی شروع ہے جی۔ واہ جی واہ۔ نال ہی گانے لگے ہوئے جی، واہ جی واہ۔ اے تکو جی، نال ہی کٹائی تے نال ہی گڈی۔ واہ جی واہ، میں نا کہ کمال ہی ہوئی گیا۔ بالکل صفائی چ کٹنی ہے۔ تے باقی تک کسے نے او گڈی بنی گئی جی، واہ جی واہ، کمال ہی ہو گیا۔ اے تکو جی گڈی بنی گئی، واہ جی واہ۔ او تکو جی، واہ جی واہ، ماشاءاللہ جی، زبردست۔ پوری جیہڑی باڑیاں نا، اے جیہڑی پوری باڑی ہے، او اسے مشیناں نال کٹائی ہوئی ہے۔ تکی سکنے کہ کافی بڑی باڑی ہے، او نیچے تک۔ باقی اے رہنی ہے، اے وی کٹائی کرسن۔ اے تکو جی گڈی پئی وی ہے، اے تکو نال ہی کٹائی کرنی ہے، نال ہی گنڈ مارنی ہے۔ ہاں جی ناظرین، تساں تکیا سی، زیادہ تر مشیناں نال زیادہ کٹائی کرنے، کیاں کہ کافی سہولت ہوئی گئی ہے اور منٹاں وچ کٹائی ہوئی جانی ہے۔ پہلو جنہاں ہتھاں نال کٹائی کرے سن، او وی کافی ٹائم لگی جانا سی۔ اج کل تساں پتہ ہے کافی سہولت ہوئی گئی ہے ماشاءاللہ، مشیناں آئی گئیاں، رنگ رنگ دی مشیناں نا، اور نال ہی کٹائی کرنی ہے، نال ہی گڈی بنانی ہے۔ اے تکو جی مشین لگی ہوئی ہے جی۔ واہ جی واہ۔ بہت ہی زبردست۔ اور جی خان صاحب، اے حالی جیہڑا نا کنک کڈنی ہے تے سائیڈاں نال رکھنی ہے، باقی تساں جی دسی ہے جیہڑی گڈیاں بنانی ہے، اے سمپل مشین ہے۔ واہ جی واہ۔ اے تکو جی مشین لگی ہے جی۔ واہ جی واہ۔ ہاں جی پیارے ویور، تساں تکیا سی کہ مشیناں نی کٹائی شروع سی۔ اے جیہڑا ٹریکٹر سی، اے سمپل لگیا سی۔ مطلب آخنے ہے کہ اے حالی کٹائی کرنا، گڈیاں نہیں بنائی سکنا۔ اے گڈیاں تساں اپنے آپوں ہتھاں نال بناسو۔ باقی تساں دوا ٹریکٹر دسیا سی، نال ہی کٹائی کرنا، نال ہی گڈیاں بنانا۔ تے موسم نی گل کیتی جائے تاں ماشاءاللہ مٹھی مٹھی دھپ ہے تے ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، کافی اتھا انجوائے کری رہے ہیں۔ اور اتھا بالکل کوائٹ ہے، سکون والی جگہ ہے۔ اور اساں پتہ کہ اپنے گراں نے، اپنے شہر نی اک اپنی پہچان، اک اپنی رونق ہے۔ باقی روزہ لگے آ، موٹر سائیکل اساں کافی تھوڑا دور کھلایا ہے۔ اساں چلو سپیشل تساں دساں تساں کی اس نی کٹائی کس طرح نی۔ باقی تساں تکی سکنے کہ مشیناں لگیاں، پوش کڈی رہے، دانے باہر نکلی رہے۔ تے تکیا سی کہ کافی دناں بعد ویڈیو اپلوڈ کرنا، اس نی پچھے ریزن اے سی کہ بھائی یار انگلینڈ سوں آئے سن، اس وجہ سے کوئی ویڈیو نہ بنائی سکیا اور کافی ادھر بزی رہیا۔ تے باقی اج نی ویڈیو تساں کی کافی پسند آسی، امید کرنا۔ اے تکو جی گئیاں آئیاں تے، ہاں جی چاچا، کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ فٹ ہے، فٹ ہے۔ ادھر آئے ہو؟ ہاں، کنک اپنے۔ ہاں ہاں۔ ہاں۔ اور صحت کیسی ہے؟ فٹ۔ ٹھیک، کنک؟ اللہ ہی اللہ۔ اللہ ہی اللہ۔ تے جنوں دودھ دینے، کون تھا دینے ہو؟ دودھ دینے ہاں گھراں چ۔ گھراں چ؟ ہاں۔ واہ جی واہ چاچا، بڑی صحت بنائی دینے۔ صحت جی۔ ہاں ہاں۔ چلو صحیح ہے، لیٹ ہی اس میں۔ واہ۔ ہاں۔ موڑیا بچہ، موڑیا۔ اے تکو جی بھوسا، جسی اپنی زبان وچ پو آخنے آں۔ ہاں۔ پیک ہوئی رہیا۔ خان صاحب لگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگے جوڑے تکڑے خیر دی؟ الحمدللہ۔ پشتون دے؟ پشتون دے۔ واہ جی واہ۔ اور روزہ کیسا جا رہا ہے؟ الحمدللہ، روزہ بالکل اچھا جا رہا ہے۔ ماشاءاللہ جی۔ کیا نام ہے آپ کا؟ ہمارا عثمان خان۔ ہاں جی، لالا سوہنا۔ واہ جی واہ۔ ہاں جی، خان صاحب۔ تلاوت خان۔ تلاوت خان۔ ہاں۔ ماشاءاللہ جی، تلاوت خان۔ ٹھیک ہو گیا جی، بھوسا پیک ہوئی رہیا ہے۔ ہاں، بھوسا۔ اے کیہڑی جگہ جاسی ہن؟ اے جاسی رٹا۔ رٹا جاسی؟ ہاں۔ واہ جی، اگے بیسو؟ بیسا۔ واہ جی۔ گڈی لوڈ ہوئی رہی، بس بگ بورا رہیا۔ اے تکو جی، گڈی کھلتی ہوئی شزور دے نال، ادھر کوئی اے گئے پیک۔ واہ جی واہ۔ اور جی خان صاحب؟ جی ٹھیک ٹھاک۔ صحت کیسی ہے؟ کرم اللہ۔ کیا نام سوہنا؟ ماڑا نام یعقوب خان، موسیٰ خان نا بھرا ہے۔ ماشاءاللہ جی، مچھاں بڑیاں سوہنیاں لگیاں نے۔ بس دعا کرا کرو۔ تے اور روزے کیسے جائی رہے؟ بس ٹھیک جائی رہے۔ بہت گرمی ہے۔ گرمی ہے؟ واہ، واہ، او تے کوئی شک نہیں، گرمی ہے جی۔ جی۔ بہت گرمی ہے۔ باقی